ክቡር ህዝቢ ኤርትራ እዚ እቲ ወትሩ ቀዳማ ብሰዓት እዚ ናባኻ ዝመሓላለፍ ናይ ምጋባእ ደቂ ሃገር ፈነወ እዩ። ዕማሙ ንስኻ እንታ ክቡር ህዝቢ ተጋቢእካ ቀንዲ ጸላኢኻ ብምልላይ ንዓኻ ዝረብሓካ ጉዳይ ባዕልኻ ኣብ እትውስነሉ ደረጃ ንምብጻሕ ምቅላስ እዩ። ናይ ሎሚ ርእሰ ወግዕና ካብ ሓደ ኢዳዙር መግዛእትነት ናብ ካሊእ ኢዳዙር መግዛእትነት ሃገርና ንረብሓ መን ዝብል እዩ። ኣቐዲምና ኢዳዙር መግዛእትነት ወይ ከዓ ኒዮ ኮሎኒያሊዝም እንታይ ማለት እዩ፣ መዓስ ጀሚሩ ብኸመይን እንታይን ይሰርሕ ዝብሎም ሕፅር ብዝበለ ክንርኢ ኢና። እዚ ርእሰ ወግዒ እዚ ንተሳተፍቲ ሓድሽ ኣይኮነን። ይኹን እምበር ካብ ህይወት ኤርትራ ዘይላቐቕ ከምቲ ሃገርና ካብ እትፍጠር ዝተሰቃየትሉ ገና ንነዊሕ ክቕፅል ምዃኑ ብምርዳእ ኣቅቕ ኣቢልና ክንዘራረበሉ ምእንቲ ክንክእል። ስለዝኾነ ኤርትራ ብከምቲ ካብ ውሽጠን ንሃገራት ኣፍሪቃ ዘዳኸመ ምፍልላይን ምቅንፃልን ኣይሓልፈትን ድሕሪ ናፃ ምውፅኣ። ሱንታ እዩ እንተሪኢና ብዙሓት ኣብ ከባቢና ካብ ዘለዋ ሃገራት ኣብ ውሽጠንን ምስ ከባቢአንን ብዙሕ ውግእ ደም ምፍሳስ ምውራር ይረአ። ብፍላይ ከዓ እቲ ብውሽጠን ዝለዓል ናይ ምቅንፃል ተሓደ ብልዕሊ ተሓደ ደም ህዝቢ ምፍሳስ እዚ ኣብ ውሽጢ ሃገርናን ኣብ ውሽጢ ህዝብናን ኣይረአን። ኤርትራ ካብ መግዛእትነት ናብ ኢዳዙር መግዛእትነት እያ ተሰጋጊራ። እሱ ከዓ ብ1941 ኣብ ትሕቲ እንግሊዝ ዝኣተወትሉ ድሕሪኡ ከዓ ናብ ኢትዮጵያ ዝተመሓላለፈትሉ እዩ። እታ ብኢዳዙር እትግዛእ ኢትዮጵያ ንኤርትራ ክትገዝኣን ከላ ናይ ኢዳዙር መግዛእትነት ዘይኮነ ናይ ኢዳዙር ቀጥታዊ መግዛእትነት መፅዩ ማለት እዩ። ምክንያቱ ኢትዮጵያ ኢዳዙር ግዝእቲ ናይ ብኣሜሪካ ዝምራሕ ሓይሊ ምዕራባዊ ሓይሊ ነይራ። ነዚ ምእንቲ ከተገልግል ተባሂሉ ዝተፀንዐ ከዓ ኤርትራ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ክትቁረን ተደልዩ ማለት እዩ። እሱ ከዓ ኢትዮጵያ ብዘይ ባሕሪ ከተገልግሎም ከምቲ ዝደልይዎ ከተገልግሎም ከምዘይትኽእል ስለ ዝፈለጡ፣ ካልኣይ ኢትዮጵያ ኣብ ቀርኒ ኣፍሪቃ እቲ ቀንዲ ፓወር ሃውስ ገይሮም ክተኸልዎ ስለ ዝደለዩ እሞ ነቲ ጂኦፖለቲካዊ ህንፂታት ቀንዲ መሳርሒ ናይቲ ከባቢ ክትኮኖም ስለ ዝደለዩ ስለዚ ከዓ ድሕሪ ኤርትራ ምሕዋሳ ኣሜሪካ ናይ 15 ዓመት ስምምዕ ምትካል ሬድዮ ማሪና ወይ ከዓ ቃኘው ስቴሽን ኣብ ኣስመራ ተኻየደ። እቲ ዝለዓለ ኣብ ወፃኢ ዝዓበየ ሳተላይት ቴሌኮሙኒኬሽን ሲስተም ካብ ኣሜሪካ ወፃኢ ዝተኸሉ እሱ ከዓ መቐርኒ ኣፍሪቃን ከባቢ ህንዳዊ ውቅያኖስ ማእከላዊ ምብራቕን ብምሉኡ ክቆፃፀረሎም ክኽእል ምእንቲ እዩ። ስለዚ እዚ ንኤርትራ ኣብ ትሕቲ ብኣሜሪካ ዝምራሕ ምዕራብ ኢዳዙር መግዛእትነት ብኢትዮጵያ ኣቢሉ ክትኣቱ ተገዲዳ። ኣይተ ኢሳያስ ምእንቲ ኣሜሪካዊ ኢዳዙር መግዛእትነት እዩ ተቃሊሱ። ኣነ ብዘይቃል ዓለም ምስቲ ኩሉ ዝረአ ዝነበረ ኣካይዳን ጭብጥታትን ዝተቃለሰሉ ብዛዕባ
ناس موسى إرترا زي كون بزعبا إرترانا بإثيوبيا وبيلنا بأمريكا ينير ኣብ ዝተፈላለየ እዋን እውን ከምቲ ቀደም ሕጂ ዝጠቐስናዮ ደጋጊሙ ዝዛረበሉ ዝነበረ ንመራሕቲ ሰንትራል ኮሚቴ ናይቲ ኢፒአርፒ ድሒሩን ድሕሪ ናፅነት ዘፍእመሎም ዝነበረ እዩ ገሊኦም ብጥልቀት ዝፈልጥዎ ከም ዝኾኑ ፍሉጥ እዩ ግን ሳዕ ሎሚ ብዛዕባኡ ተንቲኖም ዘቕርቡ ካብኡ ወፂኦም ዘለዎ ግን ኣባላት ቀንዲ መራሕቲ ናይቲ ፓርቲ ዝነበሩ ድሒሩ ኣባላት ግደፍ ዝነበሩ ኣለው ሎሚ ከም ኣሜሪካን ምዕራብን which is ካብ ሊበራል ዴሞክራሲ ናብ ምብራቃዊ ኣምባገነናዊ ሩስያ ከምኡውን ቻይና ሓንጊርዎ ከይዱ ኣሎ ነታ ሃገርና ሓንጊርዋ ከይዱ ኣሎ ኣይና ይርብሕ ኢልና ንርአዮ ሃገርና ካብዚ ናይ ኣይተ ኢሳያስ ዕዳጋ ሩስያ እትረብሖ እንታይ እዩ ኢሳያስ ዝረብሖ ኸ ብክልተ መገዲ ክንሪኦ ዝግባአና እዩ ናብ ገዛየ ትሕቶ ዘውርዶ ዘለኹ ኣነ ጥራሕ ተጠሚዐ ክንሪኦም ዝግብኡና ነገራት ከምኡውን ናቶም ኤግዛምፕልስ ምሳሌታት ናይ ዝተፈፀሙ እሞ እንታይ ኣኸቲሎም ጥራሕ ክቕርብ ምእንቲ ንትኽትዕና ወይ ምምያጥና ክትአምንቲ ኣይተ ኢሳያስ እምበኣር መሰል ህዝብና ንምጭፍላቕ ዘተባብዑን ዝሕግዙን ኣምባገነን መራሕቲ ረየፍርየሉ ኣሎ ከባቢና እናዕገርገረን እናበዝበፀን ክንበሮ ዘኽእል መሳርሒታት ውግእ የዕድይዎ ኣፉ ተለኪቱ ኣብራኹ ክንቀሳቐሳ ክሳዕ ዘይክእላሉ ስልጣኑ ይናዋሕ ክሳዕ ብሓድሽ ዝትክእዎ ምክንያቱ ናይ ኢዳዙር ገዛእቲ ስራሕ ንሱ እዩ ንኸገልግልዎም እቲ ህዝቢ እንታይ ይኹን ወይ ኣብ እንታይ ደረጃ ይሃሉ ብዘይገድስ يحجزهم يعبيهم كساع زلوا يقلقلهم أما ترشوا ويناي قلب لوت مس زقبروا ويكاعد ميهم زأخلهم مخالوت يتكوهم هاجرنا كاب انباقنناويان يخون كابتوم ديمقراسياويان هاجرات تربحوا انتاي كلتيهم حيالات إدازور جزاتيهم ቁጠባታቶም ንምዕባይን ንምቁፅፃርን ጂኦፖለቲካዊ ኣተሓሕዝኦም ሓደ እዩ ኩሎም እቲ ርእሰ ማል ብመን ይገበት ብዘይገድስ ገበተ ርእሰ ማላውያን ሃፀያውያን እዩ ኣብቲ ምዕራባዊ ኢዳዙር መግዛእትነት ክኽሰቦ ዝኽእል ቀዳማይ ምኽባር መባእታውን ዲሞክራሲያውን መሰል ደቂ ሰባት እዩ ካልኣይ ህዝቢ ከይፀሚ ክዕንገል ሓገዝን ልቓሕን ምውፋይ እዩ ሳልሳይ መሰሉ ዝተሓለወ ህዝቢ ተወዲቡ ተቃሊሱ ስርዓቱ ኣብ ምልዋጥ ክበቅዕ ዕድል ዘርሑ ስለ ዝኾነ እዩ ምክንያቱ ዝዛረብ እንተኽኢልካ ፅሕፍ እንተኽኢልካ ክትራኸብ እንተኽኢልካ ውሽጣዊ ናዕቢ ናብ ምስራሕ ዝዓበየ ዕድል ስለ ዝህልወካ እዩ
إذا زور مجزات النت هاجرات أبقى تصعد تصباين نت ينبر وطبع رأسن كي بطبع رأسن كي إلن أبزع عبيالو نمحيار هذا جزواتك نزنبرا هاجرات بقطباوي بهلاون بوليتيكاون كمون بخالوت الجوابات تسعنهم بمفتار ممزمازن قال أي نيوصار سمال نممزباز تن هاجرات معالي سالساي مولا رسمال أبكن دقاق أمونغا هفتا من دخان نايتن هاجرات مسباب مقفحوي العلامة كمت هاجرات قد منات موسى بوت تهدر وحيلي محازن زوج كلها محدراتات بمقامن نتم محدراتات دما بمحجاز بمقص صارن نممز مازن لأنبر زد اليوم النوسدو مثالي معدنات يكون أجرجلوتات يكون سيرفيسز كمننا ودبات ودب نزلون يكونوا كالوت سيرفيسز نعخذ اللي خادم بمهاب ناين كان هبان هاهو مفتار تودادر تخينن كعبيا زحجز أيقونن بأنصارو كي معبلان كي عابيان ذكلا خلن زدقوسن كاب قصصرن زوص أبز مثلا اللخاء كل ساعة نزن متقبار بزتنادو حيلتاتن وقعات مفتارن مكيادني نايزلو إي مثالي حنتي ويكلتخ أغرب هذا أمريكا فيتنام كلت USSR ورار أفغانستان Democratic Republic of Congo كاب بلجيم نصا دحر موصا قدك اسفتو متى ابتي امريكا اب فيتنام متكاتا تسعيرا زخدت فرنساي ابدين بنفو حوت بفيتناماويان ابستخايدلو انصار امريكا يقصيلو مخنياتو نتي ناي فرنساي مسعار بامريكا سلازتتكاي فيتناماويان ناي سوفيت يونيون ناي تشاينا كم ان كارلوت كوميسان هاجرات دقف حيال دقف نيرو كلاحلو طرح زيكونه نامريكا سعيروم هاجروم ناص حوصو تغيرو خا امصرشو امريكاوያን ولا نيغوشيت غيروم كوصون تدليو نو تسعركم يكم توصيلهم كسع بحري أفان يومو بسعرات مالتي إذا كله خونن كله أب فيتنام أنت سكوير إنش أنت تربعيت مريت ببوم زي تدبدبة أين برانا بتوانتي إذا ببعلهم أمريكاوያን يكونوا خلوتهم عربيان ذو عربو صبصابي كندي عسرت تتاشحات سيرفيسمن ويكا وتدرات تفيهم كالي نيوغ ماتيريال كومون باشحات اير فورس ديو ايربلينز ديو هليكوبترات ديو تفيان مالتي ስለዚህ እዚ ፕሮክሲዎሪ ነይሩ ወይ ከዓ ኢላ ዝርግእ እዩ ነይሩ ንጂኦፖሊቲክስ ናይ እቲ ከባቢ ምን ተቆፃፀረ እዩ ነይሩ ማለት እዩ ክልተ ወራር ኣፍጋኒስታን ኢለ ዝርግእ እዩ ነይሩ ኣብቲ እዋን እቲ ሶቪየትስ ንኣፍጋኒስታን
ወሪሮማ ብህን 979 እያ ተወሪራ ኣብቲ እዋን እቲ ልኡኽ ወይ ከዓ ፓፔት ረጂም ኣብ ምስራሕ ተዋፊሮም ነቲ ዝነበረ መራሒ ምስ 79 ምስ ኣተው ነቲ ዝነበረ መራሒ ምስ ሚኒስትራቱ ፖይዘን ገይሮም ኣጥፊኦም ድሕሪኡ ዝመፀ ባባራ ካርማል እዩ እቲ መራሒ ዘቐመጥዎ ማለት ነቲ ሽዑ ዝነበረ ፕሬዚደንትን ከምቲ ዝበልኮ መሪዞም ሰጥፎኦም ዝተኸልዎ ማለት for the same reason ኣብ ዲሞክራቲክ ሪፐብሊክ ኦፍ ኮንጎ ብበልጅን ግዛእ ነይራ ናፃ ድሕሪ ምውፃኣ ፓትሪስ ሉሙምባ ብህዝቢ ተመሪፁ ቀዳማይ ሚኒስትር ናይታ ሃገር ኮይኑ መፂኡ እዚ ንምዕራባዊ ሓይሊ ናብ ፀጋማዊ ስነ ሓሳብ ብምዝምባሉ ስለ ዘይሕጎሶም ኣብ 36 ዓመት ዕድሚኡ ብ1961 ተቐንፂሉ ማለት እዩ ንሕና ኣብ ጁኒየር ሃይ ዝነበርናሉ እዋን እዩ ልክዕ ከምዚ ሓውና ወይ መራሒና ዝተቐፀለ ኮይኑ እዩ ተሰሚዑና ኣብቲ እዋን እቲ ናይሽቱና ኣብዚ ተወሳኒ እቶም ወገኑ ዝበሃሉ ዝፈፀምዎ እዩ እዚ ውሽጣዊ ጉዳይካ ከመይ ወሳኒ ከም ዝኾነ ውሽጣዊ ካልኣዊ ፍልልያቶም ናብ ቅድሚት ኣምፂኦም ተሓባበርቲ ምዕራባዊ ብምዃን ሓሊፎም ዝሃቦ ክልተ እዮም ሓደ ሾምቤ ዝበሃል ናይ ካታንጋ ሬጅን ኣመሓዳሪ ዝነበረ እዩ ካልኣይ ከዓ ሞቡቱ ሴሴኮ ወታደራዊ መራሒ ዝነበረ እዩ ተዲዖሞ እዚኣቶም መሳርሒ ናይቲ ንፓትሪስ ሉሙምባ ክቕንፅል ዝተዳለወ ምዕራባዊ ብበልጅምን ብኣሜሪካን ካልኦትን ዝተሰነ ኮይኖም ኣጥፊኦሞ እዚ ውሽጣዊ ምግዝዛዕ ግዝኡነትን ኣገልጋልነትን ንኢዳ ዙር መግዛእቲ ንሓንቲ ሃገር ህዝባ ቁጠባኣን ፀጥታዊ ሰላማዊ ናብራኣን ክሳዕ ክንደይ የናግዕ ንምርኣይ ኣይተ ኢሳያስ እምበኣር ካብ ዝነበርናሉ ምዕራባዊ ኢዳው ዙር መግዛእትነት ናብ ምብራቃዊ እምባገነናዊ መግዛእትነት ይነቕተና ኣሎ ንሃገርና ይነቕታ ኣሎ እዚ መግዛእትነት እዚ ሕርያ ህዝቢ ኤርትራ ኣይኮነን ዝውክሎ ኣብ ክንድኡ መዚኑን ገምጊሙን ውሳነ ክሕልፍ ዝግብኦ ህዝባዊ ባይቶ ኣብ ዘይብሉ ድማ ዝደልዮ ክሓሪ መሰል የብሉ ከይዛረብ ከይፅሕፍን ከየንብብን ከይራኸብን ተዓፊኑ ኣብ ማሕዩር ዝርከብ ህዝብና ናይ ነብሱን ናይ ሃገሩን ሕርያ ክህልዎ ኣይክእልን ምክንያቱ ልኡላውነቱ ተገፊፉ ልኡላውነቱ እንተተገፊፉ ድማ ልኡላዊት ሃገር ኣላትን ንኽብል ኣይክእልን ምክንያቱ እቲ ሃገር ማለት እቲ ህዝቢ ማለት ስለ ዝኾነ እቲ ሕርያ ናይ መላኺ ምእንቲ ቀፃልነት ምልኪ ጥራሕ እዩ ህዝቢ ኤርትራ ካብዚ ዝኸስሮ እምበር ዝኸስቦ የሎ ኣሎ ኣይብልን ኤርትራ ብንካን ሃባን ዘይወገናውነት ወይ ከዓ ናን ኣላያንስ ዝመርሕ ህዝባ ስልጣን ዝሰከሞ መንግስቲ ክትሰርሕ
انت زي بقيعة نتي بشوعت 100 بليون دولار US دولار أب عامت زقمت عتاوي زمص أفدق من دبوكا بقبو كابزت كمال وهاجرات كباب قيا بحري أيتخون بمسارة أب كبابينا زلو كوننت وجل ملك هجدف كاب حدا ملك وق ناب كالي ملك الناتا سقاقر زخيد نهزبنا سلامن قصانة زير نهاجرنا دما زيادة ناب حدقا نامر حزخي زلو مثل جزا نزي حفشاوي يكون النتزي نابربرخ ما يتقلبو يتقلبو كمتي عدي زبلكو اتي كنما يتقلو زلنا زرست زين هزبنا حدش سلا زي كونه بفلاي كانتي ابتي بوليتيكا زواسع تقاومي حدش سلا زي كونه جن مستحج زخيل زلو كوننت حدش زي كونه زبلو زلو خنتاي نتي انتاونت إدازور مجزعتنت ويكا نيو كولونياليزم بخمي يتقبرن نتي بوليتيكال إليت حدش هيكونن نتا ساعتها في حدش هيكونن زبالكو يخون امبر حجي نابكالي إدازور مجزعتنت تأتوا لهاجرنا تربحون قدعاتون أبي يمزن تحريا ما هزبنا نهاجرنا انتاي كون يقبو بفلاي زي تقاومي دنب بخمي إزريو معناتني نلومت راح يكون إن العلو زلنا لازمتسي إذا هزب زي حارة خون نقالة سنتلينا انتاي كقبر سلن دليو يا حارة حارة خون النبلو انتاي كقبر بخمي كون زلو أبيك بتصحن بخمي أبوك بتصحني تزد الليل ناتما يطلع تطح مريت كسرح له زغل مقدي كنما يتمي انتيو يغني لي نتقزع كما يتقلو خفوتيو ناباخهم يقدفو حتوتات انتليو انتاي مالت كاي زبل ويون زي كالي ذرئ كون النتات زلقب زللاقب كقرب يخيل أنا طرح زي كونت جزاء كملسن كما يتقلون يخيل مالج نيش كما عينت التون يبغى ما يتون أول أنا عندي شيء كما سبتا سبتا كما قرأت شو ثم كنتي مقدي عربيان كنتي أمشي in the هذا عينت meantime gobazai in the meantime naziado control كتقبرات تخيل 5 minutes اللي هادو عيدها نو ني من قستاب gobazai إذا معك الله دور بس كان حمشت دقيقة زخون تخاتات لمو نحب قبرو ديو ني نخالي إلى حافظ بلوي ريجت خبز دليت قبل 2 minutes أنا ديك أنا حمار حلف هو امتحان أي رأيه no that it doesn't matter خلت دقيقة بس يفهمنا اوكي دورو بريك هو سلسلة دلايو بعد 2 minutes anyway kapti is apa yang mengeca wonderful aku salsa ada go nai
ሁሉም ጥቅሞም ኢሎም መፅኦም ተወሰነ ከም ዝኾነ ርዱእ እዩ ግን ኩሉ ግዜ እንታይ ይብላነ ካብ ዘሎ ሰይጣን ዝሓስብ ሰይጣን ክምርፅ ወይ ካብ ህባይ ወታ ዝሓሰብ ህባይ ክምርፅ ኢኻ እሞ ብሸነኽ ንኣብነት ናይ ኣሜሪካ ኣብቲ ዓለም ለኻዊ ዘካይዶ ዘሎ ተግባራትን ከምኡ ከዓ ብሸነኽ ናይ ራሽያን ናይ ቻይና ከም ዓይነት ምርጫ ኸ ከምቲ ኢኮኖሚ ምዕቡላት ኮይኖም ከምኡ እውን ብናይ ሚሊተሪ ሓይሊ ስለ ዘለዎም ኣብቲ ናይ ዓለም ናይ ግድን ኢንቮልቭ ይገብሩ እዮም ሓደ ሓደ ፈቲኻ ዲኻ ፈቲኻ ክትምን ተዘዲኻ ከይተሃቦም ኢኻ ክትምን ብኩሉ መዳያ ገንዘብ ይኹን ብቲ ይኹን ብሓይሊ ይኹን ስለዚ ከም ዓይነት ምርጫ ግን ናበይ ዓይነት ሰግዕትነት ይሓይሽ ብሸነኽ ናይ ባዕላ ኣሜሪካ ተሪኢኻ ቁሩብ ካብቲ ሓደ ጥቕሞም ዝህብዎ እውን ነቲ ናይ ዴሞክራሲ ትብል ነገራት ተስፋሕፍሕ ስለዝደልዩ ንሱ እውን ሓደ ዓብዪ ጥቕሚ ገይሮም ይርእይዎ እዮም ስለዚ ከም ዓይነት ምርጫ ንሕናስ ናበይ ገፅካ እንተዘንበልካ ምክንያቱ ውዒሉ ሓዲሩ እቲ ዓቕምታትካ ክሳብ ተዋሃድን ኣብ ሓደ ነገር ክሳብ ትበፅሕን ግን ናበይቲ ምፅጋዕ ይሓይሽ ብዝብል እዩ ብሸነኸይ ናብ ኣሜሪካ ምበልኩ ምክንያቱ ብዙሓት ሃገራት ኤግዛምፕል ኣለዋ ጃፓን ኣላ ሳውዝ ኮሪያ ኣሎ ወላ እዛ ሕጂ ክተኸሳት ፀንሐካ ቪየትናም በሎም ካልኦት ወዘተረፈ ቁሩብ ምስቶም ኣሜሪካ ተፀግዑ ብናይ ኢኮኖሚ ዕብየት ትሪእሎም ኢኻ ውዕልካ ሓዲርካ ከይፈተኻ ገንዘብ ይኹን ኤክስፐርቲስ ካብኦም ስለትፅበሲ ከም ዓይነት ምርጫሲ ናበይ ገፅና ምመረስና ይብል ናተይ ርእቶ ግን ርዱእ እዩ ሞር ኣነ እቲ ሊነንሲ without serious promising ሓንጎጥኻ እንደይኮነስ ከም ምርጫ ግን ናብ ሸነኽ ኣሜሪካ መረፅኩ ይብል እሞ እንታይ ትርኢቶ ናትካ ከምኡ ናይ ገዛ ክሰመይ ይደሊ ታንክ ዩ ጽቡቕ مسكين أنا بريتوي سلسلة نتوتا تعريبة تزحتي كسرحنا زخير إذا عالم زيها كابوتو تصاي كونت المخنياتو جيوبوليتيكس نيجوغرافياوي أكمامت آتات نيجوغرافياوي أكمامت آتات نايتن هاجرات نقطباوي ربح بزقلقل مجدي بوليتيكا مسرح مالتي تنزي كل جزء كيدو خيدو ني ربح قطبا نايتن هاجراتي تلزنا احنا وإرترا أبزي مأكلزي موها أب أقداس الزخونة بيجيو بوليتيكاوي أكمامت نقطبا عالم كتقوط أردو بزخل أبزخل جغرافيا أكمامت بمهلاوة كلتيو علامات زودا در الله بوتا خوينا الله اتي traditionally حاسيونا زمزة كم تستقسكو بعندها نسون أب مجزأة النت زأتونا هاجرنا أب تواس بوتا حزبنا أب تواس بوتا سلزي دكونوا ولا الدناينا أو تقنيتنا سلزي أي قد فنان أب تخلونا 3 عامت قالسي برتا وطرح قالسي زأتونا ونسيو تمعراب كنت زبلكو أب تحتي صار إثيوبيا خوينو بيدازو مجزعة النت كجزءنا تمبرق كا exactly the same thing بإثيوبيا أبيلو نقلنا أفريقيا كوكوز آتر اتزعبي قلنا عناي 16 عامتات قالسي نقال سنة المدفع نيجيبيا خساب عنكرة بمعتاق نوتدراوي في الساميتاتا استراتيجياوي
أكايدا وقع زمرح الجنرالات بمسرع عخايما دون تايدو يونيميت بمدة تواجيومنا أب بجبهة يكون بمن خاطب له بشعبية زكايد زنبرة زتتات بفلاي جبهة أتي سورة إثيوبيا وسيداتها ما كان أفريقيا سلزي قداكم أوشتي إثيوبيا يفتح من مبال نسيقهم ويوم بو مسارت كأخذ تبقيسهم مالتي حدي خابد نريهم تاي بخلتيو عالم نربحاتاتو إيو ني إثيوبيا ني إرترا تفليقوا حدي مبار أمحارا خمسولو كزنجرو قونجو من يمرت على اللي بلو كاب هباي صدقت الوقت مرت يكال مالتي هو خيفة تقع ولدنا زيت فتوى حيال قرص زيت فتوى يتحقق فيه بلو إذا عالم كاب إذا زور مجزأة النتات الناس أخوينو بمعرنة إن كان هوان كبحر أبزخل الدرجة خزعز بالصح حد يخن مرس جدا فلازم تمرتشا خمزي أقدمون تزاري نيرة تي معربة عالم تمجمع جزءنا مالتي يحايش إسياسونا قلقالي نير زي كالعالم أبزخوركو حق زي بيرسونال أبزخوركو حق زي نتهاجر حنجيروانا بزدلي زخيل مخنياتو مني خاز بلوس لزي بلو تتخص بونتايو حدا إذا النبرو زلنا معربة عالم مسل ودسب زتحلول لي أي حلون زبل انتلي معربة عالم زنبرك فلتك سمع دلي مسل ودسب زتحلوي effectively نحن مسل ودسب تحليو بزحنا قرات يحلو مالتي غزالي بخيلي قصحي في قيلي غنكا في قيلي ني مرحتي ديو ني انستيتيوشنز ديو نزغونه ريتو تاتو بمهاب كصحفن كزاربن بكل مراقبيتات كواغان يخيل ስለዝኾነ ከዓ ትካላት ኣሎ ሓያላት ህዝባዊ ትካላት ኣሎ እቶም ህዝባዊ ትካላት እዮም ነቲ መንግስቲ ኣብ ቼክ ኤንድ ባላንስ ብምእታው ክቐፅልዎ ዝኽእሉ እንተዘይኮይኑ ዝኾነ ይኹን መንግስቲ ኮሮሲቭ ብሓቂ እዩ ስለዚ እዚ ዕድል ትረክብ ማለት እዩ ካሊእ ኣብ ግዜ ሽግር ናይ ሃገር ኣብ ግዜ ጥሜት ናይ ሃገር ቁጠባ እዩ ሽግራት ኣብ ዘጓንፈሉ እዋን ብሓገዝን ብዕዳን ሓገዝ ክትረክብ ትኽእል ኢትዮጵያ እናተዋግአት درج 8 مليون دولار أم معلتي أبي إثراب ذكايدو وج which is أب 10 معلت 8 مليون حسبوا بعمد كنديهم باجت زنبرو حزبو بتأميت تخستيرو بدركي نت حزبو أما قلاب جن the western world معت جنزب أفسيسو معت حاجز فيه إذا أنا زنبركم كيح مسكال ورحنا عالم أبور السودان تخميرو زنبرة مئتاو كسع زسئنو يو كوينو نير قدفت بقطع بجبوت دو بخالي دو زعطو زنبرة نسمينا خفال تباهيلو زمسي بزوح نير سلوزو خوانا كاموت كدحنوهم تبقيسو
do they know it's Christmas ኢሎም artists ኩሎም ናይ ምዕራብ ዓለም ልደት ምዃኑ ዶ ይፈልጡ ይኾኑ ኢሎም ነቶም ጥሜት ዝሞትን ሰቐይን ዝሞትን ዘለዎ መንእሰያት ቆልዑ ህፃናት ዘሚሮምሎም መዓት ቢልየንስ ኦፍ ሓገዝ ተገይሩሎም እታ ነዚ ትፍፅም ዝነበረት ሩስያ ግን ሁና ብምሉኡ ሩስያ ትወስዶ ነይራ ቆርበታ ብምሉኡ ሩስያ ትወስዶ ነይራ ኩሉ ንኤክስፖርት ዝበቃዕ ዘበለ መሳርሒ ውግእ ነቲ ናይ ውግእ መሳርሒ ኮምፕንሴት መግበሪ ትወስዶ ነይራ ስለዚ እቲ ምርጫ ወገነይ ከምቲ ገብረ ዝበሎ እዩ ኢለ ክምልስ ዝኽእል ዳዊት مرحبا كلهم أجايش ثانكيو هذرو مجلسها تعمي قداسي أنا سابدا حجنا هذا رايك حتى سنة حتى انتهينا قبله كل جديسين إحنا كنبركت زي كنبركت سي أما يدلون بصح مرجعنا مسمن السجاع مسمن فنبلسي مجمرة في نحنا العلاونت نحنا انتهيت بهالنت يبلنا مننا مش من كتسقع عندك كتسقع حجن ناخذ قبر زلنا بساعات زي نحنا خلنا تفرول زلنا اتي بزبز مسألة صارت على حزب قمت صارلو حجي ابغى تفكيرنا انتهي نقبر انت تبالنا حاشي مش من كتسقع زي كتسقع الله يندي جن أبيدنا مسحزنا مننا حجن نحنا كم من النتيبنا حزبنا كنا درنا مسوات خاف لازم حجكو تمنتناينا إذا خا لإساس قالين حمينا نبلونا بهنا نحنا دخمسي نحنا دخمس لازخونا سي أب التايد بهالكوينا أب حلنا تمركزنا حجي أب انتاي نكبر انتاي زفت حيل زولو سلام تاي نحريكم كلهم تم نعنا تاي بهالكورنا كله حيلتات كلهم تتعرفهم خالص له هاجرا وحيل بهالجن هاجر توكوز قالس جن قابلو بخير سلو زولو إذا خا مفتار راح نقالس حجي نحنا ذا هاجرا ودل هاجر توكور زخونا حيلي كمي جركا أيو أبحال مسيح حجي كوب عزغل دحار اتخال عين مسمن الزامد مسمن السقع عندنا مسحزنا أبينا جاي ياكو هزبنا كو تواجئ كله مسوقة زخفلكو نيشن ستيت نمفتار بأمبري ستيت نمفتار أيضا شايف تقول داي أسفيحك آخر دلوي نحنا خسار حجي أبتن تعبال أي نخيد أبساعات الزخم قبل لنا بخصوص كما يقرنا حدا هاجراو حالي دو قبل زخل أب هاجر زتوبري كما يقرنا نمشو أبزيتات تعبال تقبرنا زحاشي بهالايه لبوع تزاز كيكوس اوكي برهاني اوكي السلام عليكم حج مساكم كما وعدان مساكم ولا حنصاحة كذلك كونن كذا ممرزار اوي كذلك أجب زاني كلنا يلزم تدارب سريكاني فلا نتكبرنا إسرا واحد استراتيجي كاو بوتا تركب لزمانة تزي تاني شكرنا أنا زروا أعرف كنا نتساعدو نعيكم بزي كم حطود مسأني جبتك تسأني كحاجة جبتها وهوا لو يوم يكون مستوي جبتها حتى ገንዘብ ያጡ አቦች ሰሩ ያካ እንደገና በቀረባት ቢፋኒ ኢትዮጵያ ብትሆን ትግራይ ደህና ለዋባል አሜሪካን ታሪክ ዓለም ولا ساعة ما نعرفون تግራይ
كم تكرينيا زبلو بزي يخدو لحقهم فار بزي يخدو زرباهم أبز غربا زي سليكاني حتى انتاي مثل انت لا إرترا تأخنتي استراتيجي كوبوتا كويناتي سلمنتا يوم نتا إرترا عراو يوم كان سافر لسنة شون نساوسو سمسوتو نحن خمسهم مثلا فولتريم لو كان بسنة كالو صورة سب فولتريم كالو تاي جن مثلا نحن هاجرنا مصر نبتدي هذا السجاجة مخنيات هنا برومن وين بتجري هذا السجاجة مخنيات هنا برومن سلام بتاعتها حارنا تهيبهم نزاح كي تجربوا قدم تجيب وانزي مخنيات يوم ساسالو جوانيين قلبنا بحال مسؤولية ما مسؤولية يوم قال نجري معلش ترى مرمينا حقدمو ساتم تقولوا سبينير بركة لا يكون اليوم فان ارتغبتاتني لهم كفك جنب الر سلمتهم لهم عربان من يوم دل خاصة وجنكا نتايرترا حرق توتس زي قدفوا إذا تدرس ملتنا إحنا من البعض ساقعين ناخما نبيك خيط كم دخل كم فلت نقل زي بو كم داوج بولو مجمريا ما هجرنا نحت دحر كاونا بكم نسقع كاخن رينا وان يقرفونا دي كنا ساقن كون نحن أبوي قال لك لسه زي قاعد لنا في تملسات هاي الكات البوت زي ملس كمان بحاجة اوكي ولا تي جزاون كملس الله يلندي جن تي سلمنتاي معرابا نصاتكم زي قدفوا معراباوያን ይኹኑ ምብራቃውያን ንሓንቲ ሃገር ጥራሕ ኣይኮኑን ክቆፃፀሩ ዝቃለሱ እታ ሓንቲ ሃገር ጂኦፖለቲካሊ ኢምፖርታንት እያ ክብሉ እንከለዉ ነቲ ከባቢኣ ዘሎ ጂኦግራፊያዊ ኣቀማምጣ ኣብ ግምት ብምእታው እዮም ሶ ናይ ኤርትራ ጉዳይ ቅድሚ ናይ ኤርትራ ምሕሳቦም ናይታ ኩሉ ግዜ ዝጠቕሳላትኒ ኣጥቢዮም ዘዕበይዋ ኢትዮጵያ ይሓስቡ ዝበዝሐ ህዝቢ ኣለዋ ዝሰፍሐ መሬት ኣለዋ ኣብቲ ከባቢ ስለዝኾነ ብወገን ባሕሪ ጥራሕ ዘይኮነ ነቲ ሂንተርላንድ ናይ ኢትዮጵያ ካብ ኢትዮጵያ which is ብድሕሪኣ ብደቡባ ሶማል ብምዕራብ ሱዳን ኡጋንዳ ሩዋንዳ ኩለንተን ከቢበናኣ ዘለዋ ሃገራት ይሓስቡ ማለት እዩ እዚ ክሓስቡ እንከለዉ ባሕሪ የድልያ ነቲ ባሕሪ ክትቆፃፀር ኤርትራ ተድልያ እዚ ምስ ኢትዮጵያ እውን ካብ ቅድም ዝነበሮ ኢትዮጵያ ስርዓት ሃይለ ስላሴ ዝነበሮ ሕልሚ ንሶማልን ንጅቡትን ናብ ኢትዮጵያ ምእታው እዩ ነይሩ ኣይተኻእለን ምክንያቱ ጅቡቲ ኦልሬዲ ፈረንሳይ ግዝኣታ ገይራ ትከላኸለላ ነይራ ድሕሪ እንግሊዝን ጥልያንን ንሶማልያ ኣብ ክልተ መቂለን ይገዝኣኣ ምፅንሐን ጥልያን ምስ ተሳዕረ ኣትየን ነፃ ኮይነን ማለት እዩ ነፃ ኮይና ሓንቲ ሶማልያ ቆይማ ሕጂ ስቲል ካብ ሕልሚ ሃይለ ስላሴ ኣይወፀትን
يذكرني أنا أخليلو كتحوسن كلا أخليلو هابتولد ناي هايله سلاسي فورين مينستر نيرو ناي إثيوبيا تقاويمو نتا هايله سلاسي زوسدو ناي محواس فتناي تي فدريشن كوم إلي صناح مخنياتو اتزلنا دليت ناي جبوتن سومالنون كعنقفناي إلو تقاومو هايله سلاسي أيتقبلون ስለዝኾነ ከዓቲ ብኣሜሪካ ዝኸደ ናይ ኤርትራ ናብ ኢትዮጵያ ምሕዋሳ ብምኽንያት ህዝባ ክሕወዝ ስለ ዝደለየ ኣብ ምርጫ ፓርልያመንት ስለ ዝገበረ እንታይ ደበይዶ ዝተባሃለ ምኽንያት ክፍጠረሉ ስለ ዘለዎ እምበር ኤርትራ ቅድሚ ኩሉ ድሕሪ ጥልያን ምስዓሩ ኣብ ትሕቲ እንግሊዝ ዘፅንሖን ኣይነበራን 11 ዓመት ኣብ ትሕቲ ምሕደራ እንግሊዝ ዝብሎ ግዝኣት እንግሊዝ ክትፀንሕ ተገይሩ ስለዚ ዩኤን ጌጋ ይወሲኑ ኣብ ክንዲ ናፃ ኤርትራ ዝውሰን ከምተን ካልኦት ኤርትራ ግን ኣብ ትሕቲ ምሕደራ እንግሊዝ ማንዴት ዕቁባ ኣብ ትሕቲ ዕቁባ እንግሊዝ ክትፀንሕ ተባሂሉ ማለት እዩ ስለዚ እቲ ካብ ቅድሙ ዝመደብዎ እዩ ዘብለኒ ግን ምክንያት ክረኽብሉ ኣለዎም ማለት እዩ ስለዝኾነ እንተ ደኣ ኢትዮጵያ ተቆፃፂራቶ እዩ እቲ ውሑስ ዝኸውን እቲ ባሕሪ ንዓቶም እቲ ብኣትላንቲካዊ ውቅያኖስ ተጠውዩ ካብ ኤውሮጳን ካብ ኣሜሪካን እሞ ከዓ ብማዕበል ዝፈርሳን ዝሳቀያን ዝነበራ ሃገራት መራኽቦም ድሕሪ I think it was 1896 or around that ፈረንሳይ ስዌዝ ካናል ምስ ከፈተቶ ከዓ ናቹራሊ ባብ ኤልመንደብ ከዓ ናቹራሊ ክፉት ቦታ እዩ ንኩሉ ኣብቲ ከባቢ ኣብ ትሕቲ ግዛእታቶም ዝነበራ ከም በዓል ግብፂ ዶ ከም በዓል ሊባኖስ ዶ ከም በዓል ኩለምተን ኣብ ሚድል ኢስት ዘለዋ በቢግዚኡን በብዝተፈላለዩ ሃገራትን ዝግዛኣ ዝነበራ ሱዳን ሓደ መስርዕ ናይ ኒዮኮሎኒያሊዝም እየን ነይረን ማለት እዩ ስለዚ ኤርትራ ኣብ ውሽጢ እዚ መስርዕ እዚ ነፃ ክገድፋ ኣይደለዩን ንኢትዮጵያ እናገልገለት ንምዕራባዊ ስትራቴጂካዊ ረብሓ ከተገልግል ከም ዘለዎ ኣብ ትሕቲኣ ስለ ዝደለዩ እዩ እቲ ነፃ ዘይገደፍዋ ወላ ናፅነት እናተቃለስና እውን ኣይከውንን እዩ ዝበሉና ተወሳኺ እውን እንተ ደኣ ኤርትራ ኣብቲ እዋንቲ ብጀብሃ ናፃ ወፅያ ቀይሕ ባሕሪ ናይ ዓረብ ቃላይ ኮይኑ ክተርፍ እዩ ስለዝኾነ ከዓ ከሸግረና እዩ ወላ ኣብ ኣሜሪካ ኣብ ስዑዳ ኣትዮም ኣራምኮ ኦይል ካምፓኒ ሰሪሖም ዝለዓለ ዝምድና እናሰርሖም ከለው ግን ምስቲ ዝነበሮም ናይ እስራኤልን ናይ ፍልስጤምን ንዕኦም ምድጋፍን ንሳቶም ከዓ ፍልስጤማውያን ክንድቲ ዝኣክል ደገፍን ረብሓን ኣይረኽብሎምን ናዕራብ ናተይ ግምት እዚ እስራኤል ግን ካብቲ ምስረተሉ ጀሚሩ ክሳብ ተዘካየደቶ ውግኣት ብምሉእ
بأمريكا زمرح معراب تحيلو يسلز إسرائيل كا بتا موسيتا ناب إندو تشاينا ناب رحوق مسراق التخيدا ناي نقد بوتا بقلف أو عقابة وزيا ببال المندب بتوز الله قد أصوايا مالتشو عند حبدا زخينو تباهيلو ني جبها terrorist organization تباهيلا categorized كوينا يا and ስለዝኾነ ከዓ ነዝን ምትግባሩ ብቐጥታውን እንተኾነ እስራኤል ኣብ ኤርትራ ኣትያ ኮማንዶስ ከተሰልጥን ከተዕጥቕ ክግበር እንከሎ ኣሜሪካ ንኢትዮጵያ ብቐጥታ ኩሉ ሰራዊት ኣብ ምስልጣን ይኹን كل مسارح وقعتها أبتقو أنتي يذكر أن F5 زبالة نفرتي النيران زنا يلومي مودرن تانكتات زي كونا فوكس تانكتات نيران أوتو بليند نبلن تايدا بيدو كله إتي نتصور أي عمق يزبلو أتكس نيروم مالج زي كوينو مالج إن حررونا إنان لدونا نكرلو كم humans كمان كم مثل ودسة بويكا كاب قفعي مكلخال أبقد ما عينهم أبقد مي عين CIA دين عنان بسقدران حريرا لا لمبا نسانيتو مستر هيو لا لمبا أورفانيج سكول إيلو أب كران سريحو ترف توم زتود ولدي كاب أنا استرفوا اليوم كاب لمباز استرفوا اليوم كاب كباب استرفوا أورفانيج سكول عقوبة اللي سريحو كاب عين CIA زتخولة عين بران كله لم تايز كله قبلنا تفتصمن كله قبل عليه حزبنا بسبعة ونتون أي رأيون سلامنتاي كم تزاربكم مخنياتات سلازخونة لا إيرترا ناس إنت نربحهم غيرهم أوصلوان حجي إساس أقطعنا لوط سلازخدهم يوم أقلبوا خجاقوا لزفتون الزلو السون بزح مخنياتات علو ناي إثيوبيا مخنيات علو ناي تخباب خالي مخنيات علو ناي سودان علو بشرق السودان بمبراق السودان زلع علو الله شقرن السودان مجمرتو إيكونن حجوين أبكم إيزرلو زمصنا حبريتا سلازخونه زخلو ترايو حجي أب معقرقارو كابتن الساتوم زبيو زنابارو فتصم زتلوت أما قد خيط سلزلو زقلو لزلون أبو قصام زتموتو زلون يمثلو ستيل جن كل جيزي ناي إثيوبيا وداي تي زعبي كملس قبو حتوي لأمريكا كونو معرباويان بوم درجان دحرنا سينا مالتشي انت زي كوينو مبراق كدي عمنا هاريمومنا معرب كدي عمنا هاريمومنا الست 4 عامات مس معرب الست 6 عامات مس مبراق تواقينا لزخونه سلازي اتي كزنجرو قنجو إلى زمثلكو and I think إذا أكل مثلا خلوت كا قديه هابو قبره وتصبق أبتاناتان نشتي كوسخ دليل تصبق مبراري غايبكا نقولايتي تماما نتي ناتهم دليتات قدم مالت في الإثيوبيا يزبل مزوح معوز دا مساسلة مساليتات مليئي خلق قبل علي أنتايني راح عدت إن إثيوبيا كريستيان هاجر مهانات فرعي إناي تنعرو هاجرات بتغواب زلوه
ንእሽተይ ከዓ ናይ ምትእትታው ናይ እስራኤል እውን ነይሩ እዩ ስኻኣቲ ናቶም ዝምብልናታት ምስ ኢትዮጵያ ዘሎ ንሕራ ሰቢልኩም ኣብ 67 ሲሪየስ ዝኾነ በተን ዓረብ ሃገራት ተላዕለ ኢምባርጎ ብሎኬድ ነይሩ እዩ ናብ እስራኤል ወላ ሓንቲ ነገር ንከይተሓላለፍ ክበሃል ብዙሕ ፀገማት ተፈጢሮም ነይሩ ኣት ዋን ታይም ካብቲ ዝገርመኩም ሰጀሽን ነይሩ ካብ እስራኤል ዝመፀ እቲ ቀይ ባሕሪ ዝበሃል ንምንታይ ኢንተርናሽናል ወተር ዘይንገብሮ እዚ ክብለኩም ከለኹስ ብኩሉ እዩ ኩለን ሃገራት ነናተን ኮስታል ዲስታንስ ናይቲ ዋንነት ናይቲ ባሕሪ ኣለዎን እሞ ንሱውን ከይተረፈ literally they want to make it international war ንሱ ከዓ ነቲ እንድሕር ሕጂ ዝመፅእ ዳግመ ብሎኬድ ክሪኡ ስለዘይደለዩ بنزيتا زبل فرحي كسابا مسجشنات بصيحم يم سلازي بزح انفلونس ناي اسرائيل ونيري ابتسعن حدن ابتناي ودب ناي دهالاكون اسرائيل قلتيفو مش امين اسياس قلتيفو مش اسرائيل كسامع خيلو نعو لو تطات كا انكولاي مخسب كا بعينة مساريان ترينين هو بزبل اثي عين عالم ابت اي بحري كم زلون بحلفت نحنا زلنايو وش متني هذا الشيء زلوا بزح تقاطات اللي بحال سترة يخون النزيم حجي أشجرهم زلون تاي بناي ميليتري استراتيجي ون تقاقماناتو سي literally نبزح نقرات مقاطعات خمستان تتازع عبيت دليت زلاتهم زي فنكش كتبل زي دليلا دموم كفش صلاة يقولوا هانتا إذا كوريدور زي it's the busiest كوريدور بحلفت ناي اويل زملالسا مراكب ب حلوة حلفاون ايدليونينو مستزلو ترافيك تعقي مستبزحي زخدو زملالس كابو كساب ميديترينيان كساب everywhere زخدالو زتحلالف نقدي نعو كم عنكو يوم زتمطوا تريزن كانتايو منم ابو زمت سقاتات ايدليونيو بزح غزي بلا علي قطاطر وين ግን ኮነብቲ ባይታ ኣብ ባሕሪ ግን ብስርዓት በዘን እንዳተሓለዋ ከዳ ስለ ዘይደልይዎን ነፃ ዝኾነ ትሬድ ኣብኡ ክካየድ ኣለዎ ስለ ዝብሉ እዚ ከዓ ንኣሜሪካ ጥራይ ዘይኮነስ ኩለነተን ኢሮጵያውያን እውን በዚ ድዩ በቲ ድዩ ነዚታት የድልዮም እቲ ከባቢ ስለዚ እቲ ኢንፍሉዌንስ ሎሚ ወላ ኢሳያስ ደልዩ ናብ ቻይና ናብ ራሽያ ተዝኸይድ ባዕሎም ብቃሊሎም ሞ እንታይ ኢሎም ውናጎን ኣላው ቻይና ን ራሽያ ኣብቲ ከባቢ زبل بأوبنز نجروي they not going to allow because it's not of interest نسكسب كندي أقدر سنة مهانو أبتغابي مالتي لومي كم تحنت استغاث كيا يوتنا كنتات كلي قديتا انتهي قبر على تلكاني يس سياس شنخ راشيا تشاينا يقال على له انت هنا جين أبزح الجسعات إسياس ساترا هنا انت دشقروم زلو نصوم أبتي جيوبوليتكس من السودان ديو مسكالة هاجرات أبتخبابي عركنت محزنات شركنت كجبر هلو نصو أبو طالقان دعتوه نتنصوم بشرحوه حقوف يقونهم سلزلو يتزعابي تقطع مزلو مخنات حدون إزيو يمسلني نابنا تاب السودان زرب نيريو كساب الجون بتصبق ترم متيوم مش إسرائيل التعريق أمام زغلو ندهالوه نصو جن أبو ندا تحفحنات أري بزوح تقامات فترة لهم سلزلو قدم يقلقلهم نيرو نتي ديليتاتهم لومجن I think أنا بدي مثلني it's time to change the policy تويز مثلني مسارح تداير هون partner بل I think this is what it look like سلازة البوليتيكا هم تعدا هميشا يرسح مو يغيريو تايمون دحلوه جهات تايميو نا إساس اندابكايو تغنطات مالين إثيوبيايروم زتصبي وزنورو ميبلومي صبو بارتنر نا إريترا تزرقبو I think long term خاهم بالكو أنا بغمز غير يريو مالتي سلازي ذهب كاي مبراري بتاعم صبغيو هذا قلت أبو وسخ دليه يغني لي Thank you ገብረ ብርሃነ ናባኻ ብርሃነ ረዳ ያ ኦኬ እቲ ኩንነትና اوكي ኦኬ አራይ ኦኬ ቀጽል እንታይ መስለኩም እንቶ ብናይ ኮሎኒያሊዝም ትዛረብ ነርካ
ብዛዕባ ኤርትራ ተዛረቡ ከለኹም ኩሉ ዝተዛረብኩሞ ዘረባ ንኤርትራ ሓራ ምውፃእ ዝኽእል ኣይኮነን። ቀይሕ ባሕሪ ደኣ ህዝቢ ነፃ ኮይኑ ሕብረተሰብ ናቱ ናይ ባሕሪ ሓይሊ ክህልዎ እዩ። ብናቲ ሓይሊ ባሕሪ ከዓ ነቲ ዘለዎ ቦታ ክሕልዎ ዝኽእል ባይታ እዩ። ሓንቲ ነገር ግን ዝረሳዕኩማ ንስኻኽመንካ ባዕሎም ከም ቆልዓ ብዮም ዘዕበይዋ ኢትዮጵያ ዘረባ መፂካ ነርካ ሕቶ ኣሎ። ኣብ ኢትዮጵያ ሰላም ክነብር ዝኽእል ሕብረተሰብ ነንዕልዕሉ ሓንቲ ዓመት ወይ ሓደ ግዜ ብሰላም ነቢሮም እዮም ዝበሃለሉ እዋን ኣሎ ድዩ? ኣብ ኢትዮጵያ ኩሉ ግዜ ውግእ እዩ። ኩሉ ግዜ ወላ ሕጂ ተርእናዮ ኣብ ቀረባ ግዜ ንሪኦ ዘለና ሎም ሓርዋ ጉለው ኦሮሞ ወያነ ኩሎም ኣጉለው እነ ንዕዶም ናይ ስልጣን ጉዳይ እዩ። ኩሉ ግዜ ኣብ ኢትዮጵያ ከዓ እዚ ናይ ስልጣን ጉዳይ ካብ ቴድሮስ ጀሚርካ ክሳብ ሕጂ ጠጠው ዘይበለ እዩ። ስለዚ ኣሜሪካ ነዚ ዝንቅዎ ኣይመስለንን። ሓያላት እዮም ኣሜሪካን። ስለዚ እዚ ጉዳይ እዚ ክኸውን ከም ዘይክእል ኣብ ኢትዮጵያ ሰላም ክህሉ ከም ዘይክእል ይፈልጡ እዮም። ሕጂ ስለምንታይ ንኢትዮጵያ ሓርዮማ ንዝብላ ዘረባ እቲ ዓንቶይ ዝበልካ ዘረባ ነይሩ። ውግእ መሳርያታት ምሃብ ቁምታት ምሃብ ኣሎ። ኩሉ ግዜ መተን ዘድልዮም ኣካላት ይህቡ እዮም። ማልን ወያነ ከማን ይህብዎም ነይሮም። እንተሪእናዮ ንኢሳያስን ኩስኩሶም ኣዕብዮም ሕጂ ምስ ሩስያ ከይዱ ገለ ዝበሃል ዘረባ ኣሜሪካን ድዮም ሰዲዶሞ ናብኡ ወይ በዓል ከይዱ ናብኡ እዚ ቀፊልና ክንረክቦ ንሪኦ ዘለና ጉዳይ ኢሳያስ እንታይ ይገብር ንሕና ኣይንፈልጥን ኢና። ብዙሕ መፅናዕቲ የብልናን ኣብቲ ቅድሚ ዓይንና ዝረኣና ይጠፍና ዛረብ እምበር ክሳዕ ክንደቲ መፅናዕቲ ዘለና ይብልና ለሰይ ተዛ ኮይና ኣብይ እንታይ ኢልዎ ነይሩ እንካ ባዕልካ መሓድረና ይብልና ሰላም ዶ ይበሃሉ ኣለዉ ባህሉ የሎም። ስለምንታይ ብኡ ከይዱ ነይሩ? ንሕና ብዙሕ ዘይርዳእና ነገር ኣሎ። ምስ ወያነ ንክዋጋእ ድዩ ወይስ ውግእ ንክፈጥር ድዩ? ኣይንክ ውግእ ክፈጥር እዩ ከይዱ ነይሩ። ምክንያቱ ናይ ውግእ ምኻድ ንኣሜሪካን ሓደ ዓብይ ግደ እዩ። ስለምንታይ እቲ ኤርትራ ብፍላይ ኤርትራ ነፃ ክኸውን ዘይደልይዎ ሕጂ ዋላ ሓንታይ ረኸቡን ክብለና ፀኒሑ ነይሩ። መን እዩ ዳዊት ገብረ ይመስለኒ ነይሩ። በዚ መስለና ኣነ ኣሜሪካን መሻርክቲስ ኢኖም ኣይኮኑን። ካራዛይ ክፈጥሩልና እዮም ዘድልዩ በርካላ ኣይኮነን። ሓደ ካራዛይ ከምፁ ይደልዩ ዋዳማይ ሆነ ናይ ስቴት ዲፓርትመንት ስኮ ዘረባ ተዛሪብና ኮይና ከምኡ እዩ ነይሩ። ካልእ ኣይኮነን። ካልእ ኢሳያስ ንክፈጥሩ እዮም ዝሰርሑ ዘለዉ እምበር ፖለቲካውን ሓይልታት ኣለዉ እሞ እዞም ፖለቲካውን ሓይልታት እዚኣቶም ንእሽተይ ሓገዝቲ ጌርናሎም ንሳቶም ንዑ ከጥፍኡ ክእሉ እዮም ክብሉ ይኽእሉ ነይሮም፣ ግን ኣይደልዩን እዮም። ዘይነው እንታይ ክመፅእ ዝኽእል ካልእ ብዛዕባ ኤርትራ ዓረብ ክትከውን እያ ዝብላ ዘራርባ ደምፅዎ ነቲ ሕብረተሰብ ንምክፋል ዝመፀ ሓሳብ ተዘይኮይኑ ንኤርትራውያን ኤርትራ ነፃ ወፅያት ዓረብ ክትከውን እያ ዝምንቶን ይቦም። ግን ኤርትራ ድቋስ ተዳ ኮይና ፈላሊኻ ተዛለካ ዝባረያ እዩ። ስለምንታይ እምታ ኤርትራ ነፃ ክትከውን ዘይደልይዋ ዝብል ሕቶ ገና ንዓና ንኩልና ኣብ ሓንጎልና ኣትያ ኣብ ምርምር ከነእትወሉ ዘለና ጉዳይ ሕጂ ኢሳያስ ኣልጊሶም ዴሞክራሲያዊት ሃገር ክንምስርት የፍቅዱልና ድዩ? ኣይመስለንን ኣይመስለንን። ብዝተኻሎም መጠን ሓንፈሽቲ ዝኣተዋ ኤርትራ እንተዘይኮይኑ ወይ ካልእ ኢሳያስ ኮፍ ዘላ ኤርትራ እንተዘይኮይኑ ኤርትራውያን ከምቲ ንበሎ ኣብ ሸንዳት 52 ጀሚሩ ኖርቲ ዓመታት ዝኸደ ናይ ዴሞክራሲያዊ ኣገባብ ኣሰራርሓ ኮነ እቲ ቅድሚኡ ዝነበረ ሕብረተሰብ ብባይቶ ዝመሓደረሉ ዝነበረ ኣገባብ ብስኑድ መንገዲ ንዕኡ ክሪኡ ኣይደልዩን እዮም ኣሜሪካ።
ولا نفتو ولا نصلح إذا جوابزي أمريكا نيجي أو عندهم تصارف في تقبل يفكر خيلو جن أبكال أو تاجرة كونه هنا كلنا ناجرة ستون تقدر إلى أفغانستان ولا حلو كلام مسلم بعد لذي تنقل إن إرتا لمن تايم ناس أحد فوالي قالوا إثيوبيا في يوم إثيوبيا في يوم ما يفلسوا فتوى هاي الدنيا ويكا عرب حالات كي تحزم كوينو هاي جن نتني يقولون يعني كان سا زيادة صحيو أخت أتوقع لها يعونا رحمتات لن تاكن دي أدوار فلتنا وديت له زرواي أوكي أبدري تأخذ الدليل لدو ولا تي وقع أبوش حجرات أبي إثيوبيا طرح ذرة أيقونا بعالم أوكي سهل خلينا نقدم ثانك يو ممهر ثانك يو ممهر ثانك يو أقد أسر السيو كاي سلام لما كلهم حوات عن توي هاريلكم زعتهم قاعدة عن مساهم قاعدة أناكم anyway تاتابيك زي عباية أقد أسيت كا مخنياتو إذا حجز لنا يخوناتات فلاك أتسرع زغورة زول عبد بد نعوب زملكات استتحازة سلازخونات عميقنا خنريو كان جنزوبو زلنا نقرات اللوا بهاليه كل دما دارغا كل خاتكم كتبلو صنحكم مابوتو خوينو حجي بوغنايسي انت امبلكو تاصبقت انديا نحنا ون ابون سوص احنا نركبلو تبل نطبي سمعني ري which is yes ابون سامعي ግን كانتي نت كنتات نقالسنا بزحجز منقدي نت حجي خنبصح ندل زلنا ديمقراسياዊ مسغጋር ፍትሒ ከምኡን ርግኣት ምዕቃብ ልኡላውነት ግን ከዓ ኣብ ፍትሕን ኣብ ማዕርነትን ኣብ ረህዋን ዝተመርኮሰ ክኾነልና እንታይ እንተገበርና እዩ ዝሓይሽ ዝብል ዝርእሲ እዚ ነቲ ነካይዶ ዘለና ቃልሲ ብቐጥታ ምትእሳር ኣለዎ ስለዝኾነ ከዓ ኢና ብዕሙቕ ዝበለ መንገዲ ክንሪኦ ዝግባአና ባህሊ እየ እሞ ኩሉ እቲ ሕቶታት ኣብ ቦትኡ ኮይኑሲ ከምዚ ኦኬይ እቲ ዓለም ክልተ ደንበ ወይ ድማ ዝተፈላለዩ ደንበታት ኣለዋ ሕልጅስ ንመን ንመርፅ ዝዓይነቱ ክንዲ ዝኸውን ትርእስቲ እቶም ደንበታት ነናይ ባዕሎም ረብሓታት ነናይ ባዕሎም ጠቕሚ ጥራሕ ዘይኮነ ዝቀያየር ኢንፋክት ከምዚ ሓደ ኮይኖም ብሓደ ነገር ጀሚሮም ዝውድኡ ዘይኮነሲ ካብ ግዜ ናብ ግዜ ዝቀያየር ረብሓ ኣለዎም ንረብሖም ከዓ ሜንቴን ይገብሩ and that's a natural ባህርያዊ መስርሕ ናይ ህይወት ስለዝኾነ ሕጂ ብደረጃ እዚኦም ጥዑያት እዚኦም ሕማት እዚኦም ገስገስቲ እዚኦም ኣድሓርሓርቲ እናበልና ኣብቲ ዝሓለፈ ተሞክሮና ሰውራና ይኹን ዋላ ካልእ ሰውራታት ዓለም እውን kind of በቃ ኣካል ናይዚ ኢሉ ዲክሌር እናገበረ ከይድ መንባሩ ምናልባት ኣብቲ እዋን ትን ዝነበረ ኩነታት ይገጥሞ ነይሩ ክኸውን ይኽእል እዩ ኣብዚ ሕጂ ዘለናላ ዓለም ግን እቶም ደንበታት ይኹኑ ቀፅርታት ብደረጃ ዓለም ይኹኑ ብደረጃ ሪጅንስ ተጋማጠልቲ እዮም ተጋላበጥቲ እዮም ነዚ ክንገንዘበሉ ይግባእ ማለት እዩ ሕጂ ኣብ ሕጂ ክንነብር ክንክእል ኣለና ሕጂ ኣብ ሕጂ እምበኣር እቲ ዘሎ ቀፅርታት ዋላ ተፈላለዩ ምትእሳራት ወይ ብሎክስ ንብሎም ዘለና ድዩ ደንበታት ድዮም ንብሎም ዘለና እቶም ዕብይ ዝበሉ ይገዝኡ ኣለዉ ማለት እዩ እቲ ምግዝኦም ከዓ ክቕፅል እዩ ክሳብ ንዕኦም ዘዳኽሞም ሓይሊ ኣብ ዓለም ዝፍጠር በቲ ሓደ ሸነኽ እቶም ዘይተጠቕሱ ኣብ ናይ ሎም ምሸት ዲስካሽን እቶም ሪጅናል ጎብለላት ከ ንባዕሎም እሶም ሕጂ ናይ ባዕሎም ስፔር ኦፍ ኢንፍሉዌንስ ናይ ፅልዋ ክልታት እናፈጠሩ ንኸባቢዮም ክቆፃፀሩ ፍትንሎ ኬዝ ኢን ፖይንት ናይ ኢራን ናይ ዩኤኢ ፕሬዚደንት ኣዲስ ኣበባ ኣሎ ሕጂ ኣይደኖ ኣብዚ ትማሊ ድዩ ኣላሎም ማዓንቲ ቪዚት ገይሩሎ ማለት እዩ እንታይ ዓይነት ኣቀባብላ ተገቢሩሉ ሪኢኽሞ ትኾኑ ማለት እዩ ሕጂ ዳይረክትሊ ምስቲ ጂኦፖለቲክስ ናይ ዞናና ጂኦስትራቴጂክ ኩነታት ናይ ዞናና ናይ ቀይ ባሕሪ ናይ ቀርኒ ኣፍሪቃ
ምስ ዝኸይድ ዘሎ ግርጭታት ብፍላይ ከዓ ሕጂ ትውዒ ዘሎ ግርጭታትን እቲ ኣብኡ ዘሎ እቲ ባህርያት ነቲ ዝምድናታት ይኹን ትምግምጣላት ይኹን ንሪኦ ዘለና ብዙሕ ነገር እዩ እሞ ሕጂ ነዚ ዕቱብ ጥንቁቕ ሙሉእ ኣረኣእያ ክህልወና ኣተሓሕዛ ወይ ድማ ምርዳእ ናይዚ ጉዳይ እዚ ክህልወና ፅቡቕ እዩ ስለዚ ትርእስቲ ኣነ እንታይ ይመርፅ ማለት እዩ ትርእስቲ ፅቡቕ ኮይኑ ግን ፎከስ ክኸውን ካብ ናብ ዝሓለፈ ዓለማዊ ኩነታት ኣተሓሒዝካ ቬትናም ኣፍጋኒስታን መቡቱ ማለት ኮንጎ ካልኦት ጠቂስካ ኢኻ የስ እሳቶም ኣገደስቲ እዮም ከም ሬፈረንስ ክንውከሶም ወይ ድማ ንዖምን ኣብ ፀብፃብ እናእተና ክንዛረብ ከለና እንታይ እዮም ዝገብሩ እቶም ናይ መግዛእትን ናይ ስውር መግዛእትን ሓይልታት ንምርዳእ ይሕግዘና ግን ሞር ኣክቲቭ ዝኾነ ነገራት ከዓ ስለ ዘሎ ሕጂ እቲ ኤርትራዊ ቃልሲ ንፍትሒ ኣብዚ ከምዚ ዝኣመሰለ ኩነታት እቲ ሃገር ንኽድሕን ካብ ምፅንተት ንኽድሕን ካብ ጥፍኣት ንኽድሕን ክንወስዶ ዝግባአና ንሓድነትና ብዘረጋግፅ መንገዲ ነዚ ጉዳይ ዝኻብ ዕምቆት ናይ ሓባር ትረድኡ ክህልወና ምግባር ፅቡቅ ኮይኑ ይስማዓኒ እሞ ኣብዚ ሕጂ ነቲ ክበሃል ፀንሐ እና ተቐበልኩን እናደገፍኩን እንታይ ክብል እየ ዝደሊ ዘለኹ ኢንፋክት እታ ርእስቲ ከምዚ ኦኬይ እዚኦም ድሕሽና እዚኦም ዘይኮነ ኒዘር ናተይ ርእቶ ዋላ ሓደ እኳ ካብኣቶም እንታይ ማለትካ እዩ ከመይ ጌርና ንበይና ክንነብር ዓለም እኮ ተደጋጊፋ እያ ትነብር የስ ሕጂ ትሕቶ እንታይ ዝመፅእ እቲ ኣጀንዳ ሒዝናዮ ዘለና እቲ ንሳቶም ዘለዎም ረብሓታት ንረብሓታቶም ብዘዕውት መንገዲ ክንተኣሳሰሮም እንድሕር ክንፈትም ኮይና ዱምድ ፈሺልና ማለት እዩ ወል ሞ ይቀርቡናን እዮም ዝዓይነቱ መረዳእታ ኣሎ ወል ዘይቀርቡና ክእሉ እዮም ንሕና ኢፌክቲቭ ኦልተርናቲቭ ግን ኣለና ባህሊ ንሱ ድማ ትሩ ቱ ኣወር ኮዝ ንዩኒቲ ናህና ሓደ ካልኣይ ከዓ ነቲ ንሳቶም ዝገብርዎ ካብ ኩሎም ክርከብ ዝኽእል ሓገዝ ዝበሃል ይኹን ካልእ ይኹን በቲ ቁኑዕ መንገዱ ክንረኽቦ ከዓ ፀገም የብሎም እንተደኣ ብሓቂ ክሕግዙ ፍቃደኛታት ኮይኖም ነቲ ቃልሲ ማለት እዩ ሕጂ ንረብሖም ክብሉ እዮም ዝሕግዙና እምበር ንሕና ሽግር ፈሊጦም ኣይኮኑን ዝሕግዙና እዚኣ ክነስምረላ ግባእ ስለዚ ነቲ ናቶም ክብሉ ንሕና እንታይ ንብል ኣለና ኣይኮነን ዘገድሶም ፋክት እንታይ ከም ንብል ንዖም ፈዕራ ይብሎምን ብዙሕ ምክንያቱ ብዙሕ ኣድማዕቲ ይኮናን ክንዲዚ ነፍርሖም ሓይሉ ኮይንና ከዓ ነንቀጥቅጦም ገለ ይኮናን ግን ንረብሖም ክብሉ እንታይ ይበል ብዘየገድስ ክሕግዙ ኸ ኬዚንክን ፖይንት ማለሊት ወያነ ማርክዝም ለንዝም ብኩሉ ሸነኻቱ ጭጭ እናበለን ከሎ ወይስ ብኩሉ ሸነኻት ይድግፎ ነይሮም እንታይ ማለት እዩ ረብሓ ነይርዎም ድሕሪ መንግስቱ እንታይ ዝመፅእ ኣብ ኢትዮጵያ ከም ሓደ ኦኬይ መተካእታ ናይ መሓዙ ጉዳይ ወሲዶሞ ሓጊዞሞ ድማ ንሱ ከዓ ከመይ ገይሩ ናብ ሓቑፎም ኣትዩ ሪኢኽሞ ማለት እዩ ስለዚ ትሕቶ እንታይ ክብል ዘሊ ዘለኹ እቲ ንሕና ንመርፆ ሓይሊ ክህሉ ይግብኦን እዩ ንሕና ንመርፆ ሓርነትን ፍትሕን ነቲ ሓርነትን ፍትሕን ብዕቱብ እንተሰሪሕና ከዓ ረብሓ ስለ ዘለዎም ምሳና ክትተሓጋገዙ የድልዮም ኣብዚ ከዓ ኢፌክቲቭ ዲፕሎማሲ የድልየና ማለት እዩ እቲ ዲፕሎማሲ ከምዚ ናይ ተብዕያ ናይ ኦኬይ ከምዚ ናብዚ ኣካል እዚ ናይዚ ኣካል እዚ ዘይኮነሲ ኢንዲፐንደንስ ናቱ ዝሓለወ ነቲ ኢንዲፐንደንስ ናቱ ከዓ ብኢፌክቲቭ መንገዱ ንኩሉ ይኹን ሸነኻ ሓገዛቱን ቅቡል እናገበረ ንወፃና ህዝብና ዝዕንቅፍ ነገራት ከዓ እናቃልዐ ብዕቱብ መንገዲ ክሰርሕ ዝግብኦ ዓብ ዕማም እዩ ማለት እዩ ነቲ ኣብ ደንበ ፍትሒ ዘሎ ናይ ዲፕሎማስያዊ ፃዕርታት ሓደ ካልኣይ ኦኬይ እዚ ሕጂ ኤርትራ ፎከስ እየ ዝዛረብ ዘለኹ ጥራሕ ዘይኮነ ናይ ተቃውሞ ደንበና ፎከስ እየ ዝዛረብ ዘለኹ ግን ኢን ጀነራል ክንስሕቶ ዘይብልና እቲ ጉዳይ ማለት ብደረጃ ዓለም ብዙሕ ዋላ እንተተዛረብና ኩለን እንተበልና እቲ ቀንዲ ፀገም ናይ ኣፍሪቃ ጉዳይ እዩ ሕጂ ሞ ኣፍሪቃ ምስቲ ኩሉ ዘለዋ ሽግራት እዚ ሕጂ ተሪኦ ዘላ ፍንሕንሕ ፍሕትሕት ከም በዓል ሩቶ ከም በዓል ካልኦት ተፈላለዩ ኬዚን ፖይንት ናይ ማሊ ዋላ ናይ ቡርኪና ፋሶ ዋላ ናይ መን ኢኻ ትብሎም እዚኦም ኒጀር ኩዴታ ኣሎ ሕጂኡ ውዑይ ዝኾነ ነገር ይኸይድ ኣሎ ብኣፍሪቃ ኤን ዌስት ከዓ ይሰግዎም ኣለዉ ማለት እዩ ሕጂ እዚ ንባዕሉ ማለት it might not be like ሕጂ ፅባሕ ድሕሪ ፅባሕ ዓብ ለውጢ ከምፅእ ማለት ኣይኮን ግን እቲ ሻክል ናይ ኣፍሪቃ ክለዓል ኣለዎ ስለዚ ኣብዚ ኢንፋክት እቲ ቃልሲ ሓርነት ቃልሲ ፍትሒ ቃልሲ ራህዋ እንድሕር ኮይኑ
بفلاي كأفريقيا كم حنت جزئتك في العالم كابز جزئات تتوصل اورينتيشن يجمر سلازلا ابزون كان سبهلو لي بهالي بوغناي حجزي without no حجي بعد واغنر were the worst كاب ناي فرنش تاخذ بلو جن of course واغنر is helping زين سلسله اربعه عدتات نتناي فرنش انفلونس كابو خوص ግን ንሱ ኻነ ተን ማዕድን ጃምፕ ገይሩ ክሕዘን ይፍሉጥ እዩ ሕጂ ነዚ እንታይ ኣተሓሕዘ ሃለወካ ካልእ ሕቶ እዩ ግን ኣብ ኣፍሪቃውያንን ኣብ ኩሎም ከማና ዝኣመሰሉ ኣብ ጭንቀት ኣብ ጭቆና ዘለው ኣህዛብ ኣብ ትሕቲ ምልክት ጭፍጨፉ ዘለው ኣህዛብ ዘካይድዎ ዘለዎ ቃልሲ ወላ እኳ ምሳና ከምዚ ዳይረክት ሪሌሽንሽፕ እንተዘይብሉ ወይ ምስኦም ኮኦርዲኔት ጌርና ንቃለስ ምሳቶም ምሳና ይቃለስ ዋላ እንተዘይሃለው ሱነር ኦር ሌተር ግን ክትኣሳሰር ዘለዎ ነገር ከመይ ጌርካ بدياسبورا ليفل دياسبورا نا افريقيا كل عن خيليو مالت منا دياسبورا نا ارترا دياسبورا نا كال اتم دياسبورا تاب كند بحدهم زواغو بحبار نقدايم كمزنو بيج بيكتشر نا كونتيننت ناتهم كريو كومنا ولو خا كلاود كهلوم ما ابتنا عالم زغبر زكايد زلو حجي نا دبلوماسي يخون كال ركبات يخون ربحنا يزوم بلوم دلنا غوبل تفلاليو دنبتات وي قصرتات بدرجه ريجن يخونوا بدرجه عالم كا نعاتهم influence كجبرهم هذا حيلي مالتي حيل كتريو مالك مالتي نسومن تخانه كونسيدر كجبرها ስለዚህ ከመይ ጌርና ሓይል ንፈጥር ክኸውን ኣለዎ እቲ ኣጀንዳ ነጃስ እዮም ሕሽና እዚኦም ኣይሕሽናን ኣይኮነን ትሕቶ ብሓይሊ ጥራሕ ኢና ዲስሎጅ ንገብሮም ንሰሙን ኣብ ጠረጴዛ ናይ ዲስካሽን መፅኦም ነትረብሖም ኦኬ እምበር ሕጂ if they are giving us only 1% ንኣፍሪቃ ሕጂ they will give us 10 15 20 ናበለ in fact without بجبوت effective زخانة means of struggle ناي diplomacy ديو ناي campaign ديو media ديو ندحر دقا اتقعزو نهزبنا بأفريقيا كمون إيرترا كمون كان نبلو زلنا issues كنا نقاقحون نزقود داي زخاخنا بارعون ندحر كيلنا نساتهم نروح عليهم نروحهم كبلو they will up to concession كأطو يوم مالك حجي well this is too far-fetched I know زمالت سبات okay كمو محساب صبغيو جنتو روحو يزلو حجي حنا دايركتلي مس قال صقع لنا بوم قال مفتحينا ندل زلنا ز عينتو قراج تحسبوا بزحات يوم السو انت تخيلوا حماق ايكونن انا اقراج ترخيبو فتح كركب صقمي بلين جن نجرات فلايكا بجيوبوليتكس ان ناي مجزاتن حوس مجزاتن كنزارب كلنا اتي تسعنت ابي زلو نسخاخي خمي غيرك اخا بتسعنت تختفى خصو تخيل بدرجة كبابيخا فلا هجينا أفريقيا العلو خانة كلا كان إيرترا قد يندحر كوينو نازي حجي حزنايو زلنا نسرعات زي مستقلو أرمين النتو نعوخ قد ملنا زخل تحستوتات زلو ونقرات ندحر اللو خوينو خا without hesitation طبعا خانو على لنا سلتيو it's not because بقى أمريكا سلسفتنا ويس سلسفتنا قال ويس أنصارو سلسخونو حجي نونو زي أمكو تاريخان سلاتنا نونو get out from them don't even talk to them بعينتو attitude الله والأزي نرب حمن تحتونا يرب حايو حزب إيرترا خا تموكرو هي فلوت ملو سلسخونه نتموكرو أبسب صابتيو effectively نحدن كي وجنا نزي حجي حزوه زلو عمام كك نمعوات زك ألاطفو سرح كسرح يحتتها له حجزي أنا مقبار unity and حدا effective زخانة تكال institution سلازي هقراو حيلي هقراو تكال whatever وقمت أنكا نعنا نحجن نصبحن زلاق زخانة فتح نرخبلو مسرح كنا معبل ويكا ناو قصو كخيد ذاتيتي تعلال تبلوتي وقعي تبلو زلخا ممهر صبو كوين سمعني جن بتعمل صبو غارسيو كل صغار بريتوتاتون يخبرو thank you ودي الله thank you sir عثمان قاعد حن مساكا مرحبا قاعد حن سامعكم كلاتكم كمان لهم تسمعون لهم نسمع صوت الحر اوكي سلام كمان لهم كلاتكم زلهم تم كلاتكم تم تشعتهم زلهم كلاتكم بزح سلام بزحنا فقط نوح غيرنا ترجع خلت تسمون ويسال سنين حاليا فقط يعني كأننا من تناتكاري ايوه متصححنا نرنا لكن التوبيك تحواوي سني مخنياتو ابو زنبكو
دايركت اور اندايركت كولونايزيشن راب حامن مالتي بتي بيجزور مجزأة الند أوي سلازي دايركت اور اندايركت كولونايزيشن مالتي حجي أبزناي كل اللي يزور زلوا ناتنا نبيوا وتمركز نبيز زراوا زي ما زلوا نعوز إنه نعوق كلنا نبيز زلوا الصغا وكلنا خل أنا مرحنا يلو عدم نجاب عدي سعوا زلوا حجي غاني فلاديمير بوتين استراتيجي غير كا استراتيجي نات كاب قبل خنا وعلى استراتيجي بقولت في قبل يبغى أمول على الناس معاملة سلازي سبزي ولا ناي دبلوماسي الزراربا يقول له سؤال كا فعندبت ما لسه أنا 5 عين السبات كنفري بش مرترخ زاربو 5 عينة ناي بلوتيكا زارباتات حمقنا ناي نعنا ريفلكت نبانا زقبري مال ما ناتنا زقلسي معناته ازي زلنا مالت نعلم نبلو مالنا ازي زلنا ازي نعمر حوني نعجزون زبل كابيتال ناتنا ازي يناي نقول زلنا مالت 3 عام سوينا نوريو كذا however هبتناي donor dependence سجعتنيات كنخون مو عالم انتر ديبندنس لا الناس تساقاقعي الناس تتقاومي يتخيل عالمنا يلوم سلازي زي حديش نقرأ يكونون أمون عالم زلوي بحلفي دكتاتورس أب لما انتيو always نعم النت أنا حجي بقصري عبد الزحالة خليت تسمون سمينار نيرو عبدوها ناي مصنعتي اكسبيرتس تاكيبهم نيرو انتاي لهم افريكا the whole continent 1.3 billion يوم about Africa as an Africa bilateral trade مسمونا له مس European Union أبا عمد bilateral trade زلوا كلت 295 بليون مسمان مس European Union كلنا هجرات يوروب مالك كلت 295 بليون دولار مالك مس تشاينا بين حنت هجر تشاينا حجة أبزي كانت كللو كنستقبلوا زلنا أفريقيا بايلاترال نبون كلنا أنا خلاص عدقو سخا خبايت عدقو مالتي يوروبيانس كاب أفريقيا أنت عدقو حتى خمسي مالتي جنت أخذ فلتنا أتي mineral resources أبتعد زلنا مالتي كوكندو مالتي out of 295 billion bilateral trade أفريقيا عندها شيء مالتي new European countries كالي تشاينا كليت 254 بليون ترى 4 هجرات يمريس أزلهم أبو تقريس الزنبرات السمنار زيادة هاي تشاينا خليت 254 بليون عمت مس مو هجرات أفريقيا بايلاترال تريد تقبل على وقتي نقدم على شيء من لوات نقدم على شيء تقدر USA 65 بليون عمت مس مو هجرات أفريقيا روسيا 14 بليون تركي أسان شتشت ترى إذا مريسة حدا بتسلس حمشت هجرات نجيركم معنا إذا كلها about 650 بليون دولار عمت مس أفريقيا بيزنس جبرة مال وبايلاترال تريد الدجال كات الدجال لي مال إمبورت كوست أنا إكسبورت مال حجة أبناء برد كلمات سيرة مساريات ناب أفريقيا بيزنس زوجو مساريات زوتو أبزخت الصبح نقول لكم روسيا أندرلاين تجبروها روسيا إثناء نقدي برت زي بلي إجنا أرمس زي بلي حجابنا أرمس كلمة سين 4 هجرات استمرت عن كابوسحات 4 هجرات مساريا أفريقيا زصدق أراي زصدق إكسبورت زجبرة كندي كلنا هجرات أفريقيا كندي بليون يجزء عمد قصر حادث روسيا 16 بليون دولار مسارات شيء نايو جماعتي ببعينات خسر حدا جن أبتت ترى نقدي روسيا 14 بليون ترى نقدي والدي
بعد سرناي بعد كالينايت سبير بارتس فرانس 8 بليون مصاريع ارمس مالك يو اس اي 5 بليون تشاينا بقرمكم 1 بليون عمت زأكل مصاريع اب افريقيا تسدد استحدث الساعه 1 بليون 1 بليون يو اس دولار زواج ومصاريع اب افريقيا تسدد تشاينا امريكا 5 بليون فرانس 8 روسيا 16 قال قال بعد هندي قال اغرات له نعيشتو اذا قرب سنه زغني اي وسدكم معنا حجي نحنا تنايتي انتر ديبندنس اندي ابو زرب زلهم ناي متصققع تسقعتنيت الله غزال كاتي غزال لي از نورمال يا عالم اوف كورس زلو ايو عالم بو زنبابر حد حنت هاجر زي كان هاجر كيدلت التنبر يلا زي جنرال مالتي امبريلا نايتي تي لوجيك مالتي عالم تكايد ان زناتنا ابزن دحرتينايو بعدكم نعكو جزء كويس بال ناي يو اس اف ناي نافال بزناتهم مسيان كلها باور بحري مس منشمتي رامسفيلد سلام يبهالون كله الحمد لله يكم نعو بيز قبريدو سمم ابيض كولين باول يزابي نعو قبروا كان يستيشن كفت ويلو الصحف من البات ام بكم تقول جن كولين باول كويشن مارجر بسبب حراي كلنا زان حاجات نزاره ولا نزنا برنا تاريخهم بكل تقمن ينزريا تقمن ينزريا اوف كورس جون فوستر دالاس انتاي احنا نتقمنا نابنا نرترا زقبع نصانا تهبنا زي قال سبعت اذا ابي تبهلوا قال لهم زحتتونا لو رخيبه سدد كلهم ابتنوح مدار ذهب ابو شتي سلازي نجرهم لا حجين نطعمهم يصرحهم زلهم مال وخصوا اليوم نطعمهم كسرحوا مال قرمنا يبدو ان احنا كساب معسنا بزربان سليس زربان سلازي تم نطبتات كزاربلن يدلوه قند زيام كوينن كالي يتناي دولار ديبندنسي وانتر ديبندنسي ماركت قاليسين كاليت انا انتاي وسيداني ريسايكلينج اوف ديبوتيزم ناي ملكت ابات وين ديكتاتورشيب ريسايكل مباربا كم ريسايكل كم زحونا قاليسوني اي ثينك برهان رداي او انا برهان ردا زغلصوي انتايلو إثيوبيا مواعلا أبو قلت نبر هذا يعني راي حقي أنا حدي داغم مورس ناس إنت أنت عملتي مورس ريسايكلينج ميتي ملكي يزوروا أبنا نحدهم أو ودهم أو أب حقهم أب قلة أب عركم أب قلة يغيب كسب لما أفريقيا زولزي which means زي ريسايكل زي ديبوتيزم كاركتر اتناتهم اتناي من كتابات اتناي ديكتاتورشيب طبعا الناس زورخي ورارسو معاسي الزواور تهزب شيء من كله ينبركهم كله مالك حقوق عند حر اثنين كا كله خسر ركاي زي بالازنا مهاتما غاندي سلازي دقيقة أنا بارا يدو يبلا أنا بحسب يترف نحنا تمكروا لا يوقف 3 ساعة مزلو بزدي بعد سيس آدم سناي بعد شمفت زناي نورز ايرلاند وسوريا حتى تنكله هو بعد 5-7 يوم يرو على مسبيب هم خساب اب تين انتايت بال داون ستريت زبالات برايم مينستر زغمدو ابو بومبا سديدلو دحرو مسل رهيب اذا امناي ريد بريجيد زبالو زنبرو ناي بعد بان هوف ناي بعد دايركت اكشن ناي بعد غريس عاد غريخ ناي جابان خروج السباتيو انت عالم كله بس بيصمم مسلم رخيم زي خبر له تاثر له قلنا انت اعلام مسلم حجي انت من انت تستقصد له خزيا بوحود السبات نحن مسلنا نركب النخيل
ከተማታትና ኣስመራእቲኻ ወላ እትኦም ዘድልዩ ሰባት እንድሕር ቀፂዕኻ ኣትሊስት እቲ ሰብ ትገብር ከም ዘለኻ ድሕርኻ ክኸይድ ይኽእል እዩ ከመይ እቲ ሰብ ሰብራዊ ዝወፅእ ኣብ ቅድሞም ምስ ተሰቐሉ ፍዳኢን ወይ ኣብ ውግዝ ዝተቐተሉ ርእሶም ኣምፂኦም ኣብ ውሽጢ ኸለን ኣብኡ ነድካ ከምቲ ዝርእየካ ዘለኹ ከለም ፅቡቕ ኢኻ ትፈልጣ ሓውና ዘርኡ ኣብቲ እንዳ ክዳር ኣብቲ እንዳ ዕዳጋ እኽሊ ሰቒሎሞም ኣብ ጅረፍ ዮሩ ሰቒሎሞም ህዝቢ ኩሉ መንእሰይ ወፂኡ ሬሳታት ምስ ረኣየ እምበር ከስ ንዓና ኢሎም ተሰዊኦም ኢሎም ወፂኦም ስለዚ እስኻ ቫንጋርድ ዘይብሉ ህዝቢ ክተለካ ይኽእልን ዘርሽቢ ቫንጋርድ መሪሕ ኣካል ክህሉ ኣሎ ተሰዋዓይ ኣካል ክጅምር ኣሎ there is a cost for any change ዋጋ ኣሎ ዋጋ ዘይብሉ ለውጢ የለን ናይ ዘረባ ኮይና ንሕና ብከምዚ ንሕና ብርጌድ ንሓመዱ በል ወላ ከምድላይካ ከሽከሽ በል ኣብዚ ዩሮብ ዝሰምዓካ ይብልካ እዚ ኢንተርቴንመንት ንዑ ይሕጉሶ ዝንዑ ፅቡቕ ዝነብረሉ እዩ ኣብዚ ሳት ዝነብር እዩ እዚ ሃዋናቱ እዚ ብርጌድ ንሓመዱ እዚ ኣማም ምድርባ እዚ ምቕታል ኣብ ከናዳ ካረም ምእታው ኣብ ለምን ሕድካ እዚ ፍራ ትሪሳይዳል ወሪ ኣብ መንጎ ኣሕዋት ዝካየድ ዘሎ ውግእ ፈቲና ፀሊና እዚ ዝካየድ ዘሎ ዝስቕልካ ብስምዒት ዝኸይድ ነገር ኣይኮነ ዓብ ነገር እዩ ስኻ ብስምዒት ዝኸይድ ኣይኮነን እዚ ሰብ እዚኦም ሰባት እዚኣቶም ገበናቶም ዝፈልጡ ኣብ ኣስመራ ዘለዉ ኣእዳዎም ነፍሶም ኩሉ እዞም ዝተለኸየ ሰባት እዮም እዞም ሰባት እዚኣቶም ገበኖም ይፈልጡ እዮም ኣቐዲሞም ፍርዶም ይፈልጡ እዮም ፅባሕ እንታይ ከም ዝፍርዱ ስለዚ ሱቕ ኢሎም ንዓኽብሉካ ኣይኮኑን ኣብ ዩሮብ ኮይንካ ብተኣኻኺብካ ዝቕየሩ ሰባት ኣይኮኑን እዚኣቶም ፎርጌት ንሕና ንብሎ ዘለና ዝስቕልካ ክንደይ ኣብ 30 ዓመት ክንደይ ሲእና ክንደይ ሂወቶም ሓሊፎም ኣለዉ ከምዚ ከማና እናተዛረቡ ንጎንጎ ክልተ ሰዊኡ ንበል ትማሊ ታረቀ በራኽት ተሰዊኡ ሎሞም ቢዶ ያለ መንግስቲ ሰማይ ዋርስ ኣባና ይሰውራው ባይተ ዝነበል ስለዚ ሎሞም ቢባ ኣነ ኣብ ናይ ስኒት ያዘላ ወላ ኣብ ፌስቡክ ናይ ሱ ታረቀ በራኽ ሕጂ እንታይ ክብል ደልያ ኣነ ናይ ምፅግጋዕ ብናይ ኢኮኖሚ ንዛረብ እንድሕር ኣለና ዘሎ እዩ ግን እዚ ናትና ፅግዕተኛ ኮይኑ መን ይቕበሎ ፅግዕተኛ ንገረኒ ክንደይ ግዜ ነብሲ ማርኬት ገይሩ ነፍሲ ክንደይ ግዜ ኣብ ዕዳጋ ቢሉ ይትረፍ ንበዓል ራሽያ ንበዓል ቻይና ወላ ንኢትዮጵያ ኣብ ሰራዊርተይ ተሪፈን ዘለዋ ቁሩብ ደም ምንቲ ኢትዮጵያ ክውፈይን ቁሩብ እየ ኢሉ ኣብ ጎንደር ኣብቲ መቃብር እናወፅኦም ከሎ ኢንተርቪው ዝገበሮም ተሰማዕኩም ቃል ብቃል ተሪፈን ዘለዋ ደም ኣብ ሰራዊርተይ ምንቲ ኢትዮጵያ ክወፍየን ቁሩብ እየ ብትግርኛ ኣይክብለዚ ስለዚ እዚ ብዛዕባ እዚ ሰብ እዚ ኣክሽን ዝደሊ ሰብ እዩ እንተዘይኮነ ንሕና ክሳብ ሕጂ እኳ ኣይቆንጠናዮም ኣይሕመምናዮም እዚ ዝግበር ዘሎ ኣብ ደገ ንዑ ከቲ ኢንጆይመንት ኣነ ቅድሚ ሕጂ ተዛሪበ እየ ብዛዕባ እዚ ሽዑ መዓልቲ እዚኣቶም ኣብ ግሰን ይቀታተሉ እንከለዉ የማነ ሞንከይን ዕስማን ሳልሕን ኣብ ሮማ ይፈራረሙ ነይሩ ኣብኡ ከድካ ክንዲ ሁከት ትገብር ወይ መን ምዃንካ ተፍልጦም እንታይ ምዃኖም ተሪኦም ንዓለም ኣብዚ ኣብና ንሕድካ ትቃታል ኣነ ኣዘ ፐርሶን ንዚ ናይ ዩዳ ሓመዱ ዝብሉ ገለ መጀመርያ እዚኦም ሰባት እዚኣቶም ኣነ about more than 13 years ኣብ ባልቶክ ዝፈልጦም ኩሉ እዚኦም ሎሚ መራሕቲ ናይዚ ብርጌድ ንሓመዱ ኮይኖም ዘ ንስኹም ኩላትኩም ትፈልጦም ምን ምዃኖም ሓደ ሰብ እንድሕር ባይታናቱ እንድሕር ፈሊጥካ እኹል እዚኦም ባሽማት እንፈልጦም ሰባት እዮም እንታይ ምዃን እንታይ ድሕር ባይትኦም እንታይ ይዛረቡ ነይሮም እንታይ እዮም ሕጂ እንታይ ዊኖም እዚኦም ስለዚ ኣነ ኣብ ልዕሊኦም ክዛረብ ኣይደልን ምክንያቱ ኦልዌይስ እዚኣቶም ናይ ሚድያ ዓመቴ ሚድያ ብላክ ኣውት ክግበሩ ኣለዉ ታዕቲም ኢዕላም ይበሃል ብዓረብ ታዕቲም ሚንስ ብላክ ኣውት ክግበሩ ዝግብኦም እሶም ዝዛረብ ንዚኣቶም ኣሽማቶም ኣልዕልካ ንጎ ብዚኣቶም ንክትዛረብ ዩ ኣር ሄልፕን ዘ ንሕና እዚ 30 ዓመት ኣንፃሩ ተዛረብና ኣብ ኣስመራ ሓንቲ መዓልቲ ተቃውሞ ኢሉ ኣይፈልጥን ብላክ ኣውት ይገብረና ንሕና ብዛ ዓለም ከምዚ ኣለ ተቃውሞ እንድሕር ደሞ ምን እዮም ተቃውሞ ይብል ናይ ዝቃወም ኤርትራዊ የለን ይብል ኢሉ ከዓ
كم زيزو بلاك اوت نزع عالم كلها بلاك اوت جروا خمسة زبالة يعني زعلوا إريتريان سنة خال أجرب زي قلنا زلهم سبات يوم إريتريا يقولون إحنا من مخانو ما ينفلتنا يترف زي قلنا زي بلهم بدو زعزمتو زعلوا هذا الأفريقيا زعلوا إريتريان شيء 4 متر سلزي إحنا تي أنصارنا بأس لنا من مخانو فريقنا أبتي ليفل نايتي بأسيناتو تلعينا تكونفرونتيشن ناتنا أبتي ليفل ناتو تلعينو كخونا لو يبلعني إذا أقول لك زي الزبلة أبزي نعمتان زفتون أحوات له مرقصين كل جزء الزبلة always واقع ها مرقد حملو ولا فلسي ملسي ولا زيناي بسمع زل ريح جسخة زيناي بايتو مزدن سلسة والدبات مرحلتهم غيرهم صليهم سلسة خبزاتهم 9 بلاس 7 10 شدشته كوينهم مرحلتي مرسلو ولا مريصهم ترى عواجي تريفزو له يزبحن نزيع حادنتنا زيعن بايتو بلاس 3 زين ودبات زخونه بميديا من عبليلو زم جروب بن حمدو عبليلو زياده خبت حادنتنا زين حادنت غيرنا زبله زياده زرأي مانيا ابت ميديا زيهم نحمدو زبالي just like that من يوم راح يوم انت على سبات يوم كم يتأكبهم من يوم زمرحوك نبادة نوس إذا زربز أنا تدقم زلق أنا خلت جزء تقاطاتي ليومني حونا حكرت أحوات ويوحنا يبلون وثانك يبلون هذا حونا معاش سلمو الله أبزي كان أي باشاي ردي نروح يلهون وسيو مالتي الله وسيل باشاي however some to go alone I clicked program سمي أيام اللهان which is good صبوا بريف نيبهم صبوا هايلايت نيبهم كلهم على تيم بحلفي أبدي نزعتهم دعني أتذكرت هبنا كم عدو قداي وسيدنا تزاربنا النوم ملي تشكيمه ملي قد زين كلنا ودبت ملي له زين كلنا ودبت 3 عمل زغبار لو قناتن ملي بملي دحكم من الله ملي زير عليه أب سميناراتو أب ديمونستريشناتو أب كله إذا ناي إنشال ناي بعد أدرسة ولا دبساي سوين هذا معبري كل تسمع بلاد كاز نبر أبناء جنيب أبكم عندنا أنا إرترا اللي عز نبرة تاع عندي أنا إرترا حرا حزب إرترا عندي رؤية أركالي نقري قن الساعة سب قبل هذا ما ولا زي ما منقصي ذلوا لهم منقص انتبهنا يوم أبتي عيدي ناتهم الساعة ذل أبتي عيدي ناتهم أبتي عيدنا إرتراويا بلوت زي عملية هذا ولا زي يوم حجاب اسمه عيدي كارت ترهم الساعة ذل إذا قيح ما يلا سلزي ني بويا على خيخان زيعتهم ما ليت شكي مم قليل كا ماركت نخطو قبل من خطو عداقة أريد كا شكت لهم وخم كنت شتهم I don't support it يجا يونا سلزي زين أنت بذات أنا كذا ولا نزدله أبتي نايتي politics is artist of possibilities بحال وناي artist of متقاقم كمان والو السياسة فن المصالح إدارة المصالح administration of ناتكا تقمتات زبلوان لو نعرف الديفينيشن سلزي حديش نقرأ يكون of course كل منه له العجز أني من له زوجة خماسي شاينا خيدو أبقى هو عجزين له قال نتقى لله أنا أخذت قال الحجين ده حد ليه وكل يوم تم كيفكم أبزنا سي بورتس تزاريبكم أبزنا سي بورتس أنا قال بقال باي هوك أور باي كروك أفدقنا أي بحر خلونا له وي بسمع وي بحيلي تا أندرلاين تقابل حاجة تا قال بحيلي قبل إذن إثيوبيا يسمعكم دليل كله زي تزاربه أبو بحيلي أيلا أبو بزح سمينارات بزح ديبيت قبروا له
تخاتاتيلهم أمحرو مالتهم كالوت كمان ولا الجزيرة زقبرو زي مارتن بلاود أيبلني بحيلي إيلو أيبلني السوزام ساعة ناي سوماليا تا انتاي observer تبال سومالي observer وي هورن observer يا تبال تا عند غازيتا إلى تا تبال هورن observer يا تبال السا أما قديش تحتمي تا غازيتا أنا رخيبا لا مسايكوبي سلازي قال بقال أنا بحيلي أيبلني جيم بسممة بمتقام بمرددا تايدر اللي خوانا تايدر اللي خوا أبزيتات كنساهم خلينا أزغد محجين وني مفتح سيلو مس مفتح بحري نا إرترا هيمو أبا تسئلوا ليهم مس عسابا مسوانا هتكلم كايدو مس مفتح زي هذا يرأي الله زناتنا أنا أبا أحمد كمان قبل زي بحر خايبلو شو عندي إثيوبيا نيفي ترينن كو قبرو خلا ما مدو ورم أبكو قبرو زي جنب سلازي ندقاقم كنا نحن قدمت أنا خيدي أنا كل جزء أنا بحضرهم يأتوا وي أب تاريخنا جبهات وأنا يقول لي يأتوا وين تاريخنا إريترا أبو نزارب نخدمت نخيدي أنا نخدمت سلازي استعنا أذي ناجم ضربا خينهم زلوا نحمدو هقف سلازي لي زغونا هقف زمل أولو هقف كنت زي ملقا زمل أي سانين سلازي زخبل يدل عليه وأنا سور دنقياتي مخنياتو قرب بيشتسرح نو تبوق اسمان حوي دحرزي أقتصيل ساعة 4 الزمر أخي واصل زلنا بوي ونكالتفنا هنعطوا على الناس بالكو فعندار سدونغوينا هنا جميرنا ساعة حادث نجمر زقبالنا ساعة كلتا جميرنا ስለዝኾነ أبزي كنزازمو إنا جن كمتي زبالكايو ويزطلبكايو كمون كالوت أبزي قدايزي እንታይ ክንገብር ኣለና ኣብ ዝብል ረኪዝና ከነወግዓሉ ዝግባአና ካብ ውዕጋዕ ሓሊፍና ከዓ ብተግባር ክንሰርሓሎም ዝግቡእና ነጥብታት ኣለዉ እዚ ቀፂሉ ዘለና ኣኼባ እንብሎ ዘለና ከዓ ንዑ ዝምልከት እዩ ስለዝኾነ ኣብ ዝመፅእ ኣኼባና ኣርእስቲ ኩሉ ግዜ ዝብል ኣርእስቲ ክትልግሱ እንተደሊኹም بزوج عزي كنزارب وي رئيس وجع عزي كنزارب يجب أن تبلو صحفوا لنا تكست تقبروا نحنا أخبرنا كنقربوينا كابز بز ترفنا يلومي وقعنا أبزي في السم كل ساعة كبرن زخرن نتوم انتانا يوتوم زخفلو لنان زسنكلو لنان تقادلتي يقن اللي داحان كنيو